السلام علیکم۔ چونی شما؟ جوڑ ڈڈ وشی؟ شیرین چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ سوبی 6:30 ٹیم ایں۔ اے گوکا وارینگی۔ گوکی چیانڈ کنگی پگاں بسایاں۔ اسحاق انگا نہ اتکا مرچی۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منت وار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ اے یک ٹالے بیتا رودینتا، ماشاءاللہ لگتا۔ آ پلا چہ ٹالے برتا آرتے تے کشتا۔ اور ٹیما۔ گوک تری ءَ نوارتے، ہشکی ءَ دنتے۔ پگاں کتراں بسایاں۔ تر کنے نوارتے۔ کانگی ءَ تو چہ بالڈی ءَ چہ آپ ورگے۔ کانگی بالڈی ءَ چہ آپ ورگے۔ اے گوسکے گنوکی مینگ نے۔ آتی کایاں۔ اسحاق برتے مشیناں گوں کتر کاں کاریتے۔ اے وڑا شتے ورنتے گوک گوسک۔ بیا تئی کمی ایں۔ یکو دمبئیں ورگ واسطہ ماتا میچینی۔ ہاں، مڑی چرگی۔ سبب ہے تی شنکا بند۔ درچکائیں کو چرگی۔ ایشی تنو من با مات کرا میچینی۔ شمی بانک وت کایاں شمارا میچینگا۔ اما والیں برت۔ جو پیسینتگی تی لوگ سرے۔ پیری برت سویل پرمات۔ اسحاق جان اتکا وتی کروس چارگا، گوکا دوشی۔ ساری ءَ کئے کروس چاری۔ اسحاق پنجر کجا کتنتے؟ کیا داتنتے؟ کہ پنجرانی شوق پورا بیتے ہو۔ گوکا ورگ داتگی۔ ساری ءَ کروس وارینی گڑارا گوکا دوشی۔ چیاں دئیگی ہے؟ بادام۔ چیاں؟ بادام۔ ایک دگی نشی دپا رواں؟ ہاں۔ ٹکر کنے۔ تو بھی سک ماشاءاللہ۔ ترا ہمے جانورانی پرندہانی سنبھالگا شکارا ہوشاری ماشاءاللہ۔ شکا پنجر داتگ انت، برے کیا داتگ انت۔ آ گوک دشتگ انت سک۔ ککڑ وارینتی روگی گوک دوشگا۔ اینی اتکا چلا۔ شنک سبائی۔ حاضر نوکی وابا پاتکا۔ اسحاق گوکا دوشگی۔ انی من رواں کہ اسحاق شی گوک نئیلی۔ تو کائے؟ ہرچی ءَ منی چینل انگا تک سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنی، ویڈیو لائک کنی، شیئر کنی۔ ہرچ بلوچ یوٹیوبرے ہستیں، درستانی چینل ءَ سبسکرائب کنی، ویڈیو بچارا نہ کنتے، کمی سپورٹ بکنی سجینا۔ گندم ءَ ششتگ انت، تاپا دئیگ انت، انگہ بلے روچ نے۔ سردی روچ دیر ءَ کئے دا۔ شودگ ءَ جلدی سپا باں۔ دنز ءَ پراں۔ اے یکو پریاتی شی بیا میچینگ واسطہ۔ ہر والا وتی کارا شروع ایں۔ چک آئیگا اسکول ءَ، ما اتکاں چکانی ویڈیو کنگا۔ اسکول دپے کلی کچرایاں چہ مرچاں جمادار و گاراں۔ کایاں نا فون کنے کنے یک جمادارے بھی نئے کلی ہما نیم گلی ءَ رواں۔ اے نیم کایاں بھی نا۔ ادا تو چا چکا کچرا جمائیں۔ سجے کور کچرائیں گوات کاری تے گلی اچے۔ جمادار اے نیم آئیگ پٹیں، آ نیم ہم روچ آئیگا۔ ایشی ءَ گد ششتہ تا پدگی مئے کرا ماشاءاللہ مالا گد شوداں وتی کاراں کناں۔ وابا چہ مالا پاد کائیں پجرا۔ مزنیں شلواراں دوتل کنگنی۔ بلوچی شلوار و سک مزناں۔ پساں برگاں رمگا گوش گتگ انت کہ دان اداں تاپایاں۔ دانا وراں۔ بانی شنکا گلین۔ بانی شے گلین مات رندے۔ بانی وتی اسکول گد گرا کتگ روگی اسکول۔ شنکا گر بیار۔ اے وتی اسکول تیاری، یونیفارم گرا کتگ انت، اینگو کجا روے؟ موزگ گارا پدا پاش پادے روگے۔ چپل ہم پادا نہ کتگاں۔ پاش پادا اے گنوک تچگی شتاں مات چارگا کہ موزگ کجا۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی سوب ویڈیو دوست بیتا۔ مئے سوب روٹین ہمیشاں، سوب وابا چہ پادا کارا شروع بئے۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو ءَ انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔